ڪير؟ بابا ڪير؟ اچو اندر اچو. السلام عليڪم. ايلي ري مري وياسين هن ٻوڙي کان. ها بابا ڇا کپي؟ رئيس آهي ڪونهي؟ رئيس ته بابا ڪونهي ويو هليو. اڇا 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 ويٺو آ رئيس؟ بابا ويو هليو ٻاهر ويو هليو. ها يار بخار ته اڄڪلهه هر ڪنهن کي لڳو آ. مري وياسين. ها ادا ها بخار سڀ سڀ مرن ٿا. تو تون ڪهڙي ڪم سان آيو آن؟ اڇا رئيس ٻيو بخار ڊاڪٽر واڪٽر ڏيکاري؟ نه مان حڪيم کي ڏيکاريو آ. تون ڇا جي لاء آيو آن بابا رئيس ڪونهي. کنگهه به هوندس. کنگهه به ڏاڍي ٿي وئي آ هينئر. کنگهه الائي ٿي وئي آ هر ڪنهن ماڻهو کنگهه جو. اري بابا توکي ڇا ڪرڻو آ کنگهه کئون هو ڄاڻ جو ڪم ڄاڻي. نه نه رئيس بيمار آ اسان کي تڪليف ئي نه آهي پاڻي جي بوتل ووتل شربت رئيس چڱو ڀلو ڦرندو هو ته هي بيمار ڪندس. بابا تون ڇو آيو آن؟ نه چانهه نه چانهه نه هاڻي هاڻي پي آيو آهيان هاڻي هاڻي. پي آيو آهين نه؟ چانهه نه. ڀلو ڪري آئين چانهه پي آئين ڀلو ڪري آئين توکي کپي ڇا؟ نه ماني ماني جي ته ضرورت ئي ناهي. ماني اسان به ڪونه کاڌي آهي توکي ڇا کپي؟ ماني ماني بلڪل نه بلڪل ماني پوء پاڙي ۾ خيرات هئي اتي کاڌم وري ٻئي پاسي ويم اتي کاڌم ماني ضرورت ئي ناهي ماني نه ماني نه. بابا. ٻيو رئيس کي ڊاڪٽر واڪٽر ڏيکاريو اٿو؟ هئو دا هئو ڏيکاريو آ بچي ويو بچي ويو. تون ڇو آيو آن هتي؟ ڪريو ڪيئن پيو؟ ننڍڙي ٻار جي ٽي ٽيرن جي سائيڪل پيو هلائي ڪري پيو. ايڪسيڊنٽ ٿي پيس. اڇا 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 وري ڊپ لڳيس؟ نه. ها. وڏو ٿيلهو لڳوس. اڇا اڇا اڇا. تون ڇو آيو آن بابا؟ ويو ڪيڏانهن پئي؟ مڇون کپائڻ پئي ويو سائيڪل تي. اڙي بابا ويو هوندو پنهنجي ڪم تان. کي جهليو جي ڌڪ هنيو؟ نه با ڀڄي ويو هو. اهو نه مليو. يا ڏسان ها ريس کي مان به ڏسان ها پر. ها مان به ريس کي ڏسڻ لاء ويٺو آهيان يار. ريس بيمار آهي نه. نه نه ريس چڱو ڀلو ٿو. نه نه پاڻي نه پاڻي ڪونه پيئندم مان پاڻي نه پاڻي صفا فل لڳا پيا آهيون. پيئو پاڻي پيئو ڀلا تان خوش ٿيو. نه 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 پاڻي مان فل فل آهي پاڻي مان فل. پوء ڇا کپئي؟ ٻيو ريس جا ڇوڪرا ووڪرا ڪاٿي آهن؟ ڇوڪرا گاهه وڍڻ ويا آهن. ها سائين پيء جي ڪري هو ڀڄندا هيڏا هوڏا ڊاڪٽرن جي پٺيان ويندا مري وياس. لازمي ڊاڪٽر جي پٺيان ويندا. ها اچان ٿو. تون هتي ڇا ٿو ڪرين؟ مان هتي پڪوڙا ٿو کپايان. هي پنهنجو دڪان آ پڪوڙن جو. ريس جي بيٺڪ تي پڪوڙا ٿو کپايان. ها بس ڪي آهي ڪنهن جي خدمت به ڪرڻي پئي ٿي. ها مري وياس. تون آيو ڇو آن ڇا کپئي بابا ڪم ڪرڻ ڏي وڃ پنهنجو ڪم ڪار ڪر. چانهه ڀر ٿوري کنڊ گهٽ وجهائي محنت ڪرين ٿو ته کنڊ. ڇڙا وجهه ٺاهه چانهه ٺاهه. هل ٺاهه اچان وڃ. ها چانهه اچي ٿي. ٻيو؟ نه بسڪوٽ نه بسڪوٽ نه بسڪوٽ بلڪل به نه. ڇورا وٺي آ بسڪوٽ وڃ وٺي آ وڃ. ڪٿي نه ڪالا. پوء آئون هلان؟ نه نه وي خدمت چانهه ٺاراهي آهي کنڊ پتي ضايع ڪيا ڪير پيئندو ابو منهنجو. چانهه مان نه پيئندو آهيان. اڙي بابا هير ته ٺاراهي ته آهي کير ضايع ٿي ويو. شربت بلڪل نه ڇوڪري کي منع ڪر برف نه وٺي اچي. ڇوڪرو برف نه وٺي اچي. مار پوندو. وٺ چانهه پي وي وي وي. ڇورا وي دڪان تي نه وڃان بوتل وٺڻ لاء وي هتي. اڙي هو چانهه تيار آ چانهه. بوتل نه چانهه. ڇورا بوتل وٺي هلو. نه نه بوتل نه. چانهه چانهه پياري آ ته ڪو ٻي ڳالهه هئي. اڙي بابا چانهه تيار آ. بوتل نه بوتل نه. باقي چانهه پياري آ ته ٻي ڳالهه هئي چانهه ٿوري گهڻي پيون ها. ڇورا اهو هاري ڇڏيو. پوء هلان وڃان ٿو ٺيڪ آ. هاري ڇڏيو ڪريلا کڻو. منهنجي باري ۾ ريس کان پڇا ڪري ڇڏجان. مري ويو ريس.